سلام سلام فتواتن كبرانن أمن العالم تركو نيشانا لي بيتسا ببزلخم بو سلامكم بزح ترفيرلنا كبرات حواتي انكو عدما ناوشانا لي بسلام مزاقوم نيلو معانتي فيديو زخون كعاني كم تلومت علتاوي شرفي بزالي معداقا ويكعا بحاوالا إلوون بناي إثيوبيا نقد بانكي كمون بالعلم دان زشرفا نايكلي بانكتاس إنما نينزل حابيرنا كرينا سكعبيري فسامن ختكتاتلو بآخرتي عدم نشانا لي حدش تزخونكم سبسكرايب نبرا زخونكم كعان لايك شر بمقبر نختبرتها تعني بتحتنا يلابو لايك شر نتقول لي كعني كابل بي إنا مسكن قيام بأركس لو معنتي روعت الرشدشتوي كعاني جانواري 14 زرزر هاجرات كمني أمريكا دولار يورو سويس فرانك أستراليا دولار كندا دولار تشاينا يوان باوند سترلينج كويت يونايتد عرب أميريت درهم سعودي عرب ريال أومان جوردان بحرين إسرائيل شكل وزت زوالنا كرئي سنة زانحيت سنة مكتتال بمجمرة نريو ناي أمريكا دولار يكون ناي أمريكا دولار بناي إثيوبيا نقد بانكي 151 قرش ندوي 61 سنتيمن كشرف كيلو 100 دولار 15 شحن 161 قرشن يمزقلو دولار بناي وقاقن بانكي 152 قرش ندوي 5 سنتيمن كشرف كيلو 100 دولار 15 شحن 380 سنتيمن يمزقلو دولار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 289 قرشن ندوي 15 سنتيمن كشرف كيلو 100 دولار 18 شحن 915 قرشن يمزقلو مالتيو قصيلنا نريو ايرو يكون ايرو بناي إثيوبيا نقد بانكي 276 قرشن ندوي 55 سنتيمن كشرف كيلو 100 يورو 17 شحن 655 قرشن يمزقلو يورو بناي داشن بانكي 280 قرش ندوي 56 سنتيمن كشرف كيلو 100 يورو 18 شحن 56 قرش يمزقلو يورو بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 310 قرش ندوي 68 سنتيمن كشرف كيلو 100 يورو 22 شحن 68 قرش يمزقلو بمقصال نريو ناي سويسرلاند فرانكي كخون ناي سويس فرانك بناي إثيوبيا نقد بانكي 184 قرش ندوي 8 سنتيمن كشرف كيلو 100 ناي سويس فرانك 18 شحن 480 يمزقلو ناي سويس فرانك بناي وقاقن بانكي 192 قرش ندوي 10 سنتيمن كشرف كيلو 100 ناي سويس فرانك 19 شحن 310 يمزقلو ناي سويس فرانك بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 337 قرش ندوي 41 سنتيمن كشرف كيلو 100 ناي سويس فرانك 23 شحن 741 قرش يمزقلو مالتيو قصيلنا نريو ناي كندا دولار يكون ناي كندا دولار بناي وقاقن بانكي 111 قرش ندوي 10 سنتيمن كشرف كيلو 100 ناي كندا دولار 11 شحن 110 يمزقلو كندا دولار بناي إثيوبيا بلاك ماركت يكعا بحوالا 136 قرش ندوي 51 سنتيمن كشرف كيلو 100 ناي كندا دولار 13 شحن 651 قرش يمزقلو قصيلنا نريو ناي أستراليا دولار يكون ناي أستراليا دولار بناي إثيوبيا بناي وقاقن بانكي 101 قرش ندوي 76 سنتيمن كشرف كيلو 100 ناي أستراليا دولار 10 شحن 176 قرش يمزقلو ناي أستراليا دولار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 127 قرش ندوي 06 سنتيمن كشرف كيلو 100 ناي أستراليا دولار 12 شحن 706 يمزقلو قصيلنا نريو ناي تشاينا يوهان يكون ناي تشاينا يوهان بناي إثيوبيا نقد بانكي 21 قرش ندوي 06 سنتيمن كشرف كيلو 100 ناي تشاينا يوهان 2 شحن 106 يمزقلو ناي تشاينا يوهان بناي وقاقن بانكي 21 قرش ندوي 95 سنتيمن كشرف كيلو 100 ناي تشاينا يوهان 2 شحن 195 قرش يمزقلو مالتيو
ቻይና ዩሃን ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይከዓ ብሓዋላ 27 ቅርሺ ነጥቢ 16 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ቻይና ዩሃን 2716 ቅርሺን ይመፀሎ። ቀፂልና ንሪኦ ናይ እንግሊዝ ፓውንድ ስተርሊንግ ይኸውን። ናይ እንግሊዝ ፓውንድ ስተርሊንግ ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 198 ቅርሺ ነጥቢ 36 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ፓውንድ 19,836 ቅርሺን ይመፀሎ። ፓውንድ ብናይ ወጋገን ባንኪ 206 ቅርሺ ነጥቢ 30 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ፓውንድ 20,630 ይመፀሎ። ፓውንድ ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይከዓ ብሓዋላ 255 ቅርሺ ነጥቢ 00 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ፓውንድ 25,500 ብቻ ይመፀሎ። እስካብ ሕዚ ክሪኦ ዝፀናሕና ናይ ኣውሮፓ ሃገራት ይመስል ነይሩ። ቀፂልና ንሪኦ ከዓኒ ናይ ዓረብ ሃገራት ክኸውን። ቅድሚ ናብ ናይ ዓረብ ሃገር መስጋርና ላይክ ሸር ምግባርኩም ኣይትረስዑ። ደቂ ዓበይቲ ወይ ካብ ናይ ዓረብ ሃገር ኣቐዲምና ንሪኦ እታ ብዓለምና ኣብ ቀዳማይ ደረጃ ተሰሪዓ ትርከብ ብኽባር እተሸርፍ ናይ ኩዌት ዲናር ይኸውን። ሓደ ናይ ኩዌት ዲናር ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 484 ቅርሺ ነጥቢ 60 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ኩዌት ዲናር 48,460 ይመፀሎ። ናይ ኩዌት ዲናር ብናይ ኦሮሚያ ባንኪ 497 ቅርሺ ነጥቢ 01 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ኩዌት ዲናር 49,701 ይመፀሎ። ናይ ኩዌት ዲናር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይከዓ ብሓዋላ 616 ቅርሺ ነጥቢ 60 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ኩዌት ዲናር 61,660 ይመፀሎ ማለት እዩ። ቀፂልና ንሪኦ ናይ ዩናይትድ አረብ ኤምሬት ወይከዓ ናይ ዱባይ ድርሃም። ናይ ዱባይ ድርሃም ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 41 ቅርሺ ነጥቢ 26 ሳንቲምን ክሽረፍ ከሎ 1,000 ናይ ዱባይ ድርሃም 41,026 ቅርሺን ይመፀሎ። ናይ ዱባይ ድርሃም ብናይ ኣዋሽ ባንኪ 43 ቅርሺ ነጥቢ 96 ሳንቲምን ክሽረፍ ከሎ 1,000 ናይ ዱባይ ድርሃም 43,096 ቅርሺን ይመፀሎ ማለት እዩ። ናይ ዱባይ ድርሃም ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይከዓ ብሓዋላ 51 ቅርሺን 55 ሳንቲምን ክሽረፍ ከሎ 1,000 ናይ ዱባይ ድርሃም 51,055 ቅርሺን ይመፀሎ። እንግዲህ ያው ዝሰቅርሽ ከኣቶ ምንም ኣይቀርየን። ቀፂልና ንሪኦ ናይ ስዑዲ ዓረብ ሪያል ክኸውን። ናይ ስዑዲ ዓረብ ሪያል ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 40 ቅርሺ ነጥቢ 41 ሳንቲምን ክሽረፍ ከሎ 1,000 ናይ ስዑዲ ዓረብ ሪያል 40,041 ቅርሺን ይመፀሎ ማለት እዩ። ናይ ስዑዲ ዓረብ ሪያል ብናይ ኣዋሽ ባንኪ 43 ቅርሺን 52 ሳንቲምን ክሽረፍ ከሎ 1,000 ናይ ስዑዲ ዓረብ ሪያል 43,052 ቅርሺን ይመፀሎ ማለት እዩ። ናይ ስዑዲ ዓረብ ሪያል ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት 50 ቅርሺ ነጥቢ 45 ሳንቲምን ክሽረፍ ከሎ 1,000 ናይ ስዑዲ ዓረብ ሪያል 50,045 ቅርሺን እዩ ዝኸውን ዘሎ። እንግዲህ ኣብ ስዑዲ ዓረብ ትርከቡ ክብራት ኣሕዋተይ እስኪ ብትክክል ክንደይ ዝሕውልዎ ኣለኹም ንስኹም ከ ከይወሰኩም ከይቀነስኩም ኣብ ኮሜንት ፀሓፉለይ። እንስንስኻትኩም እውን ሓበሬታ ተወሃቡ። እንደዚህ በከንደዚህ ኣብዚ ቦታ ልኢኽና ናልኩም ሓበሬታ ተወሃቡ ንስንስኻትኩም ኣብ ኮሜንት ማለት እዩ። በኣሞ ኮሜንት ናንብብ ኩርየረ እንግዲህ ብዒስራ ማለት እዩ ዒስራ ክካፈል ንሽሕ ድማ ካብ 50,000 ዝኸውን ዘሎ እና እዚ ሓበሬታ ተኮይን ደሞ ምስኡ ስልክ ቁፅሪ ኣድራሻ እምንቲ ኮይን ተቐምጡ ደሞ ዝበለፀ። እሺ ቀፂልና ንሪኦ ናይ ጆርዳን ዲናር ክኸውን። ናይ ጆርዳን ዲናር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይከዓ ብሓዋላ 267 ቅርሺን ነጥቢ 06 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ጆርዳን ዲናር 26,706 ይመፀሎ ማለት እዩ። ቀፂልና ንሪኦ ናይ ኦማን ሪያል ክኸውን። ናይ ኦማን ሪያል ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይከዓ ብሓዋላ 492 ቅርሺን ነጥቢ 41 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ኦማን ሪያል 49,241 ቅርሺን ይመፀሎ ማለት እዩ። ቀፂልና ንሪኦ ናይ ባህሬን ዲናር ክኸውን።
ናይ ባህሬን ዲናር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ ብሓዋላ 502 ቅርሺን ነጥቢ 26 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ባህሬን ዲናር 50,226 ቅርሽን ይመፀሎ። ናይ ሎማዓንቲ ዕለታዊ ሸርፊ ጥሪ 6 ወይ ከዓ ጃንዋሪ 14 ዕለተ ረቡዕ ማለት እዩ። ከምዚ ይመስል ነይሩ ክብራት ኣሕዋተይ እስካብ ቪድዮ ፍጻመ ንዝተኸታተልኩምኒ ካብ ልቢ ናመስገንኩ እየ። ላይክ ሸር ሰብስክራይብ ምግባር ደሞ ከይትርስዑ። ሰሰናይ ደቂ ዓበይቲ ወይ ባይ ባይ